بلوچستان کے ساحلی شہر گوادر سے گدروشیا پوائنٹ کے نمائندے عبیداللہ بلوچ کی رپورٹ کے مطابق کوچز مالکان کی ہڑتال ختم، کل سے مکران ٹو کراچی کوچز کی روانگی بحال۔ تفصیلات کے مطابق آل سندھ بلوچستان کوچز آنرز ایسوسی ایشن کے صدر اقبال شاہزئی اور دیگر ٹرانسپورٹس اور بس مالکان کے ساتھ ضلع انتظامیہ، کوسٹ گارڈ اور دیگر متعلقہ حکام کے ساتھ مذاکرات کامیاب ہو گئے، جس کے بعد کوچز مالکان نے جاری ہڑتال ختم کرنے کا اعلان کر دیا ہے۔ صدر اقبال شاہزئی نے اپنے ساتھیوں کے ہمراہ گوادر میں ایک پرہجوم پریس کانفرنس کرتے ہوئے بتایا کہ تمام تحفظات کو متعلقہ حکام کے ساتھ بات چیت کے ذریعے دور کر لیا گیا ہے اور اب کوچز معمول کے مطابق چلائی جائیں گی۔ انہوں نے اعلان کیا کہ 26 ستمبر بروز جمعرات سے مکران سے کراچی کے لیے کوچز کی روانگی بحال کر دی گئی ہے۔ گرفتار ڈرائیورز کو جلد چھوڑ دیا جائے گا، جس سے مسافروں کو درپیش سفری مشکلات کا خاتمہ ہوگا۔ اس پیش رفت کے بعد علاقے میں ٹرانسپورٹ سروس کی بحالی سے عوام نے بھی اطمینان کا اظہار کیا ہے۔ گوادر بس ٹرمینل میں پریس بریفنگ کے موقع پر سیٹھ برکت جوسکی، سیٹھ الہی بخش، سیٹھ نواز کریم، سیٹھ نوید شاہزئی اور دیگر موجود تھے۔ آل سندھ و بلوچستان کوچز آنر ایسوسی ایشن کے صدر اقبال شاہزئی نے پریس کانفرنس میں تفصیلات بتاتے ہوئے کہا کہ تمام ٹرانسپورٹر حضرات، سیٹ مالکان، بس مالکان، ٹرانسپورٹر مالک اور ڈرائیور حضرات، کلینڈر حضرات اور تمام منشی، منیجر، عملہ و اسٹاف کہ ہماہانی تعلق گوں بس کاروبار ہیں۔ ادے محنت کنوکیں مزدور، چونکہ پنچ و شش روچ ایں مئے کہ استیں یک ہڑتالے لہتے پوائنٹانی سرا، مکران کوسٹل ہائی وے، چیک پوسٹ آنی کہ استیں ہمے کہ استیں زیادتی بوتا کہ آہاں ہر چیک پوسٹ ءَ 5 و 6 گھنٹہ بس داشتگ انت۔ اور دگہ بازیں معاملات بوتگ انت۔ پنچ و شش پوائنٹانی سرا ما ہڑتال کتا اور مئے مستریں کہ ہڑتال بوتا اور زیادہ سے زیادہ تکلیف دہ آ ایشو ای بوتا کہ مئے یک بسے و بمائے ڈرائیور ءَ کہ استیں آ گرفتار کنگ بوتا، آئی ءِ توکا کہ استیں ناجائزیں کہ استیں مواد مان کنگ بوتا اور سراسر آ زیادتی بوتا۔ تو آ مئے مستریں کہ استیں پوائنٹ بوتا کہ مئے گوما سک زیادتی، زور و زبردستی ءَ گوں مئے گاڑیاں ایجنسیز کہ استیں مواد مان کناں، بلاسٹنگ مواد مان کناں یا منشیات مان کناں، ناجائزیں طریقہ، اے مئے سختیں احتجاج بوتا۔ اے حوالہ پرچا کہ مئے ڈرائیور سزا رواں، مئے گاڑی کہ استیں ہم بند باں، تو مارک مالی مشکلات شکار بی اور ڈرائیور سزا ءَ کہ استیں روتیں، آئی ءِ پسماندگان ہم باز تکلیف بوتا۔ پرچا کہ چدو پیش ہم اے وڑیں مسئلہ و مسائل بوتا، بلے آ کہ استیں کسے ذمہ دار بوتا، گڑا آہانی وتی قصور قرار دیگ بوتا۔ کہ استیں اے مئے گاڑی کہ استیں اشاں داشتگ و ایف I R کتا و ڈرائیور ءَ را کہ استیں ملوث کتا۔ بلے ما شکریہ ادا کئیں تمامیں ایجنسیزانی، ما شکریہ ادا کئیں ڈپٹی کمشنر گوادر ءِ کہ آئی ءَ کہ استیں گوں ما سک باز مدد ہم کتا اے سلسلہ ءَ۔ ما شکریہ ادا کئیں ادا آدگہ ایجنسیزانی، آدگہ ایجنسیزانی سربراہانی کہ آہاں درستیناں ایشی مذمت کتا کہ اے کار اگاں یا ایجنسی ءَ کتا، بلے ما درستیناں آئی سرزنش کتا، آئی ءَ را کہ استیں ما ملامت قرار داتا۔ اور کہ استیں چونکہ ما گوں شما ایشی، اے لحاظ ءَ ہرچ وڑا، ہر لحاظ ءَ ما تعاون کنیں، کت کنیں، بلے کمو قانونی معاملاتاں، قانونی پیچیدگیاں کہ وقتے کہ ایف I R بو، گڑا آئی ءَ ہما پراپر چینل اور کہ استیں ما رویں، آئی سرا کار کنیں، انشاءاللہ تعالی مئے گاڑی ہم در کیتیں اور مئے ڈرائیور ہم در کیتیں۔ اور آ تنے وھدا کہ استیں ہم آہانی میٹنگ جاری ایں کہ ما ایگزیکٹیو آرڈر ءِ تحت ءَ کہ استیں کوشش کنیں کہ جج عدالت ءَ چہ پیشی ءَ چہ پیسر اگاں ما ایگزیکٹیو مارا اتھارٹی بوت یا ما کت ایگزیکٹیو کہ استیں اتھارٹی ءَ ما ہم کہ استیں ڈرائیور ءَ گاڑی ءَ یلہ دیں۔ گاڑی کہ تربت ءَ در کاں یا بارڈر ءَ در کاں یا گوادر ءَ در کاں، دیم پہ کراچی ءِ نیمگ ءَ، ادا مارا مشکلات بوتا کہ اودا ہنگول چیک پوسٹ ایں، آ کہ استیں 3 و 4، 5 گھنٹہ ءَ کہ استیں مئے گاڑی داشتگاں۔ مئے پاسنجر تکلیف بوتا، مئے ٹرانسپورٹر تکلیف بوتا، مئے ڈرائیوراں، کلینڈراں تکلیف بوتا۔ پدا چائی اچ پد کہ استیں 1 گھنٹہ، 1.5 گھنٹہ سفر ایں، پور چیک پوسٹ ایں، آودا کہ پی سی جی اے چیک پوسٹ ایں، پاکستان کوسٹ گارڈ چیک پوسٹ ایں، آئی ءَ کہ استیں 3 و 4 گھنٹہ ہمے گاڑی داشتگاں، چہ اودا چہ پدا درتکگاں، پدا شتگاں ناکہ کارڑی ءَ، آودا ہم پاکستان کوسٹ گارڈ چیک پوسٹ ایں، آودا مئے ہم کہ استیں مردماں تکلیف بوتا۔ ما اے ریکویسٹ کتا کہ کوسٹ گارڈ وتی چیک پوسٹ ءَ یکے بکن اور آودا کہ استیں مئے ٹائم ءَ ہم ضائع مکن، پاسنجرانی ہم ٹائم ءَ ضائع مکن، پرچا کہ اے وقت ءَ کوئی 8 ماہ ایں کہ ایشاں صبح نمبر مئے بند کتا، لا اینڈ آرڈر ءِ وجہ ءَ چہ مسئلہ بوتگاں، مسائل ہنگا موجود ایں۔ تو ہمے خاطرا شپ سروس بند کتا، نوں گاڑی درو کہ یک جاگہ اودا ستگاں چیک پوسٹانی سرا کہ گاڑی ءَ شپ ءَ اجازت نہ بوتگ، صبح سرا خالی 2 گھنٹہ گاڑیانی سفر کنگ ءِ اجازت بوتگ، درآیگ ءِ ٹرانسپورٹ ءِ۔ تو گاڑی یک جاگہ کہ شتگاں، نوں 100 گاڑی، 150 گاڑی چیک کنگ آہانی واسطہ مشکلات بوتگ، چمے خاطرا ٹریفک ہم جام بوتگ، مشکلات ہم بوتگ و پاسنجراں ہم کہ استیں تکلیف بوتگ۔ اور ما اے ریکویسٹ کتا تمامیں ایجنسیاں کہ مئے کرا روزگار نہیں، مئے کہ استیں ٹرانسپورٹ بند ایں، مئے بارڈر کہ استیں کاروبار بند ایں، بارڈر ہمے کہ زائرین اتکگاں، آ کہ استیں لا اینڈ آرڈر وجہ چہ کہ استیں آ سفر کنگا نیاں، آہانی واسطہ کہ استیں سفر ممنوع قرار دیگ بوتا، نن لوکل گا۔ تو لہذا مارا شما ریلیف بدیے کہ ما تاکہ چلگ ءِ قابل ببیں۔ 5 و 6 گھنٹہ کور کنگ ءِ واسطہ کہ ما اے چیک پوسٹاں بگوزیں، مئے گاڑیاں تاتکا گوستگیں 2 ماہ ءَ 24 گاڑی مئے گا ایکسیڈنٹ کتا اور ما مجبور بوتگیں کہ ما ہڑتال بکنیں، ما ہڑتال آتکگیں، یک مئے پوائنٹ ہمے بوتا۔ نوں ما اے ادارہاں کہ استیں گوشتگ کہ واجہ مئے علاقہ ءِ تاجر ءَ تکلیف ایں، مئے علاقہ ءِ کاروباری مردماں تکلیف ایں، ادا کہ استیں مئے اسٹوڈنٹ ءَ تکلیف ایں، ادا مئے کہ استیں مردماں تکلیف ایں، لہذا تو مئے شپ ءِ سروس ءَ پچ بکن۔ نوں اے معاملات مئے طے بوتگاں کہ ما شپ ءِ سروس ءَ مئے ہرچی کہ مقامی کاروباری مردماں یا مقامی لوکل مردماں آ کہ استیں، انشاءاللہ تعالی 2 4 روچا اے معاملات سرا سرکار کہ استیں غور کن، فکر کن، سرا مشورہ کن، انشاءاللہ تعالی 2 4 روچا بعد مئے شپ ءِ سروس ءَ انشاءاللہ بحال بیت۔ پرچا ما اے کمٹمنٹ کتگ کہ ما غیر ملک، غیر کہ استیں لوکل مردم سوار نہ کنیں۔ فی الحال لوکل مردمان کہ استیں شما سفر ءِ اجازت بدیے و مارا ٹرانسپورٹ چلانگ ءِ اجازت بدیے۔ ما یقین سرا گوشیں کہ تمام ایجنسیاں اے سجیشن ءَ را زرتگ و آ کہ استیں 2 4 روچا بعد آئی سرا غور کناں، پرچا پوری طورا کہ استیں ڈیسیژن زورگ نہ بی۔ آ صلاح کناں، مشورہ کناں، سرکار مردم اور اے قسم معاملات ءَ حل کنگ ءِ مارا یقین دہانی داتا و انشاءاللہ حل کنگ بوتا۔ ما وتی تمامیں ٹرانسپورٹ برادری ءَ، بساں، ڈرائیوراں، درسیناں کہ استیں اے گپا گوشیں کہ ما مرچی وتی ہڑتال ءِ ختم کنگ ءِ اعلان ءَ کنیں اور ما تمامیں ڈسٹرکٹ ہیڈانی درسینانی کہ استیں منتوار ایں کہ آہاں گوں ما بالکل مدد کتا اور اسپیشلی مئے ڈرائیور ءِ و بس ءِ کہ استیں ہمے کہ بنداں، ایشانی کہ استیں یقین دہانی کتگ اتی کہ ما باندا یا پونشی یک، اگر ایگزیکٹو آرڈر ءَ یلہ دیگ ءِ مئے کرا قانونی یا جوازے پیدا بو گڑا یلہ دیے، ادروائز کورٹ ءَ مئے وتی کیس ءَ را کسے ہما پوزیشن ءَ آورتا کہ شمئے ڈرائیور بس وت درکاہاں 3 4 روچ۔ ما زانی کہ شمئے ڈرائیور برادری ایں اور شمئے یک سینئری ڈرائیور ایں، بلکہ ہمے ڈرائیور کہ استیں منی کرا کلینڈری ہم کتا، منی کرا ڈرائیوری ہم کتا۔ 15 سال، 16 سال ءَ منا آئی سرا مکمل اعتماد ایں کہ آ اے وڑیں مردمے نہ ایں، آ اے وڑیں کار نہ کن۔ اور ما شمارا تمامیں کہ استیں عملہ و اسٹاف ءَ گوشیں کہ شما بسانی چلائینگا ئے، شما ڈرائیور کلینڈر عزت کہ استیں عزت داریں مردمے، شما قطعاً اے وڑیں کار نہ کن ئے کہ آودا لا اینڈ آرڈر ءِ مسئلہ بہ بی، آودا کہ استیں منشیات شمئے گاڑیانی توکا مان بہ بی اور شما کہ استیں پدا جیلا بروئے۔ اور ما ہم چہ شما چہ دست بندی کن کہ اے کارا قطعاً مہ کن ئے کہ آودا شمارا نقصان بہ بی، شمئے کہ استیں بس مالکاں آہانا نقصان بہ بی اور ادارہاں نقصان، ہمچیں کہ استیں آہانی نقصان بہ بی، پرچا کہ اے نقصان دہیں چیزاں۔ بالکل۔ اور اے گورنمنٹ ایشانی سرا سخت کسے پابندی ایں۔ اے کارا ما امید کئیں و ما زانیں کہ شما نہ کنے، شما درو غریبیں مردم ئے، شما وتی چکانی روزی ءِ واسطہ کسے ڈرائیوری و کسے شپ پاسی جنگا ئے۔ نوں ما ڈرائیورانی اے مطالبہ کہ ما بس نہ چلائینیں کہ مئے ڈرائیور بند ایں، اے ڈرائیور برادری ءِ بالکل مکمل حق ایں۔ اور ہر جاگہ کہ استیں، اگر مزدورانی ہڑتال بی گڑا تو مزدور گون باں، اگر ڈاکٹرانی ہڑتال بی تو ڈاکٹر گون باں، اسٹوڈنٹانی ہڑتال بی، اسٹوڈنٹانی سرا مسئلہ کہ گڑا اسٹوڈنٹ گون باں۔ اور ٹیچرانی کہ استیں مسئلہ بی، گڑا ٹیچر ہم ہڑتال ءَ رواں، ہمیں مطالبہ کناں کہ مئے ٹیچرے گرگ بوتا و آئی ءَ تو یلہ بدے۔ ناجائز، جائز نہ۔ اگر کرپشن کیس ءَ گرگ بہ بی، دگہ چیزے آئی ءَ غلطی کتا و آئی ءِ قانونی حق ایں کہ آ جیل ءَ ہم برو، وتی سزا ہم بھگتی۔ بلے اگر ناجائز بوتا گڑا درسیں کہ استیں آ فیڈریشن، اسٹوڈنٹ فیڈریشن بہ باں، ڈاکٹرانی بہ باں یا درسیں عملہ و اسٹاف بہ باں، آ کہ استیں ہمے وڑیں احتجاج کناں کہ مئے مطالبہ منظور کنے۔ گڑا اور مئے ڈرائیور حق بجانب آں۔ بلے ما چونکہ ہمے ڈرائیور درو ما رودینتگاں، کہ استیں کلینڈر ما رودینتگاں، ڈرائیور ما رودینتگاں، اے بس مالک کہ استیں مرچی استاں، اے ٹرانسپورٹر استاں، اے درو کہ استیں ما رودینتگاں۔ ما آہاں یقین دہانی کئیں، انشاءاللہ تعالی آ منی سرا یقین بھی کناں اور منی گپ سرا اعتماد ہم کناں کہ ما 40 سالیں اے درسیں رودینتگاں و ما کہ استیں مرچی اے جاگہ رسینتگاں۔ ما آہاں، اگر منا وت یقین مہ بوتیں، ما نہ گوشتگا اور ما ایشی گارنٹی ہم نہ زرتگا۔ ما آہاں یقین دہانی ہم کئیں کہ 4 و 5 روچ توکا منی ڈرائیور ہم در کیتیں، مئے گاڑی کہ استیں ہم در کیتیں اور اے مسئلہ ءِ ذمہ داری من زرتا۔ منا یقین ہے کہ منی مطالبہ ہے کہ ڈرائیور وتی بساں بہ چلائیناں، چونکہ مہلوک ءَ تکلیف ہے۔ ادے عوام ءَ تکلیف ایں، تربت ءِ عوام ءَ، گوادر ءِ عوام ءَ، مریضاں، اسٹوڈنٹاں، کاروباری مردماں، بغیر بساں کہ استیں آنی سروسز بند ایں۔ من یقین دہانی ءَ گوں من ڈرائیوراں جست کئیں کہ شما منی سرا یقین کنے، او کہ استیں، کہ من شمئے ڈرائیور ءِ واسطہ کار ہم کتا اور ما یہ گارنٹی ءَ زوری نو کشینے۔ شما منی گپا زورے اعتماد۔ بالکل سر، مارا یہ چیز قبول ہے۔ جب سیٹھ ءَ یہ گپ جتا، مارا اعتماد ہے۔ جب گڑا آ سیٹھ ءِ ذمہ داری ہے کہ ما ایشی ذمہ داری ءَ زوری تمام ڈرائیورانی کرا کہ استیں ما کہ استیں انشاءاللہ تعالی، کہ استیں ایشی ءَ را بزاں تو ہمیں بسمجھ کہ ما کشتا انشاءاللہ۔ ٹھیک۔ اللہ مارا شمارا درستانا سلامت بکن، آباد بکن۔